نیشنل مونیومنٹانی سبب ءَ ہم مشہور انت۔ چونکہ امریکہ ءِ اولی صدر ءِ نام ءَ جوڑ کتگیں 555 فیٹ ءِ واشنگٹن مونیومنٹ یا 16می صدر ابراہیم لنکن ءِ نام ءَ نامینتگیں دلکشیں لنکن میموریل بہ بیت۔ توری نیشنل مال او ویٹرنز میموریل بہ بنت کہ اودا امریکہ ءِ پاریزگ ءِ جنگ ءَ بیران بوتگیں سروس مینانی نام پہ یادگاری گوں شرف و عزت ءَ نبشتہ کنگ بوتگ انت۔ چرشی ءَ ابید 176 ملکانی ایمبسیز، فارن آفیسز اور این جی اوز آنی ہیڈ کوارٹرز ہم ہمدا انت۔ کلچر کمو حال داتا بیتا کہ ما ادے کلچر کمو سکیں۔ گڑا من رندا واپس شتگاں کلچر گنا۔ شما 6 سال بوتگ ء داتکگ ء، تو شمارا بلوچی کیا سکارنتا؟ لوگے توکا سجی بلوچی ہبر کنگا بیتگا ہما ٹیما۔ دگہ ہما ٹیما بابا، بھائی جان ما سجی اور اتیں نا۔ سجی بلوچی ہبر کنگا بیتگا۔ مئے ماتا گوشتا بس شمارا منی گنا بلوچی ہبر کنگی۔ اچھا۔ مارا نیشتگی بیتگی انگلش ہبر کنگ۔ اچھا، چے سبب بوتا؟ او منا یاد نہیں۔ اچھا، شما بلوچ یک خاندان تہا پیدا بوتگے اور شما یک بلوچی دود و ربیدگ تہا بوتگے، یعنی امریکہ تہا شما اتکگے، شما چے ڈفرنسز چارے دا؟ انگو مردم فیملی انگت تک اپریشیٹ کننا، بلے ہما ٹیما من پاکستان رواں، دگہ ملیر، دگہ لیاری، دگہ گلشن اقبال فیملی گنا اور بیانا، اودے لو باز مزنیں فرقے ہستے نا۔ انگو لو ہستے نا، بلے اودا انچو مردم ہبر کننت تئی گنا، دگہ انچو مذاق کننت وتی گنا اور نا، تو لو اودا باز فیل کنے۔ ما چاریں کہ پاکستان ءِ تہا جو یک فیملی انوائرمنٹ بی، آ سک کنزرویٹو بی۔ آیا کہ شمے جو فیملی دا اتکا بوتا، آ بھی ہم انچو بوتگا یا کمے آئینا ریلیکس بوتگا؟ ریلیکس نہ بیتگا۔ اچھا۔ منی مات پت باز سخت بوتا۔ چے سختی کتگا؟ کہ برات کلتگے ڈنا روگ نا، بلے منا منچو نیلتگے بیتگے۔ اچھا۔ اچھا۔ بلے نی مزنیں فرق ہستے۔ انچو پہلا منا نیشتگے بیتگے نا، نی منی مات گوشی بس برو بکن، ٹرسٹ کنتے، دگہ زانتے کہ من صحیح والا ڈیسیژنز کناں۔ شما تا چے ونتا؟ ما کمیونیکیشن اسٹڈی کتا بیتا۔ چے ریزن بیتا؟ کالج ءَ من پہلا، من لوٹگے تا فیشن ءِ توکا بیگ۔ گڑا پہ مگو انا اے صحیح فیلڈ نہیں نا۔ گڑا مگو من ڈاکٹر بنا۔ گڑا 3 سال واسطہ من بایولوجی اسٹڈی کتا بیتا۔ بلے من سائنس منی منا آسان نیاگے تا نا۔ گڑا آخری سال ما کمیونیکیشن کو کہ منی پسند والا کلاسز، کمیونیکیشنز کلاسز ہیں۔ اچھا۔ تو شما چے کار کنگے ادا؟ ما وتی کمیونیکیشنز ڈگری یوز کنیا۔ بازیں مردم انگوچی گریجویٹ کننتے، آ وتی ڈگری یوز نہ کننتے، بلے من ایٹ لیسٹ لکی ہاں کہ ہما چیز من اسٹڈی کتا بیتا، انی منی، یو نو، یوز کنگ بیتے آفس ءِ توکا۔ من آؤٹ ریچ ءِ توکا کار کناں۔ دے من رواں، من ڈی سی آں، من ڈی سی، یک کسانیں نان پرافٹ استیں، ما موسٹلی امیگرنٹ والا جنینانی گونا کار کنیں۔ منی آرگنائزیشن سجیں ایشین والا مردمانی گونا کار کننتے، دگہ پیسیفک آئلینڈر والا بھی، پیسیفک آئلینڈر والا مردم چو سموئے گا۔ سو ما، مئے آفس ءِ توکا مئے کرا 20 زبان، لینگویجز استاں۔ من بلوچی ہبر کناں، دگہ کمو اردو، ہندی ہبر کناں۔ مئے کرا یک دگہ جنینے استیں، آ نیپالی ہبر کنتیں، یک دگہ جنینے استیں، آ چائنا ءِ توکا، چائنا ءِ پنچ دگہ زبان ہبر کنتیں۔ یکے دگہ جنین ویتنامیز، دگہ چی استیں؟ او، یکے استیں فلپین ءِ کہ تگالگ دگہ ایلوکانو ہبر کنتیں۔ مئے کرا بازیں لینگویجز استاں۔ شمارا چی یاد کیا پاکستان ءِ بارے؟ ورگ۔ کجام ورگ؟ من بن کبابز باز دوست ہویا۔ اچھا۔ دگہ یک زینب مارکیٹ ءَ یک مردینے استیں نا، آئی سجنا چی بہتر بن کبابز ہمودا ملا۔ اچھا۔ منی خیال ءَ 35 روپیے۔ اچھا۔ او، بہا کنتے۔ من جنک باز دوست بنتے۔ منی خیال ءَ سجیں، چی گوشنتے، دنیا ءِ فیوچر نا جنکانی دست ءِ سرا ایں۔ دگہ اف ما جنکانا ہمینچو آزادی دیں، ہمینچو ما بچکانا دیں نا، باز امپروومنٹ بیتیں ہر جاگہ۔ Manhattan, New York. Manhattan New York ءِ مزنیں اور دلکشیں اسکائی لائن بلڈنگانی مرکز ایں۔ سرجمیں دنیا ءَ چہ آیوکیں ٹورسٹانی دل پسند جاہ ایں۔ سنگ ءَ جوڑ بوتگیں مزنیں مزنیں ماڑی شپ ءَ چوں استال ءَ ترپاں۔ توری منہیٹن شہر ءِ 1454 فٹ ءِ سمبولک امپائر اسٹیٹ بلڈنگ بہ بی، منہیٹن شہر ءِ مستریں train transit grand central terminal بہ بی کہ اودا روچ ءِ کساس 7 لکھ مردم رو آ کن انت۔ یا منہیٹن شہر ءِ مچی و میڑی ءِ تہا پرسکون تریں جاہ سینٹرل پارک بہ بی کہ اے پارک منہیٹن ءِ تہا لنگز آف the city ءِ نام ءَ ہم زانگ بی و دنیا ءِ موسٹ وزٹڈ و آئیکانک اربن پارک گوشگ بی۔ اے درائیں جاگہ مردماں وتی نیمگ ءَ دلگوش کنگ ءَ لاچار کن انت۔ یک وہدے ادا ٹوئن ٹاور ءِ ماڑی مک بوتگاں کہ منہیٹن شہر ءِ مستریں بلڈنگ بوتگاں۔ 1973 ءَ جوڑ بوتگیں برزیں ٹوئن ٹاور 9/11 2001 ءَ ناشرکاری ءِ نشانگ جوڑ بوت۔ اے ویل ءَ امریکہ ءِ جاہمنندیں مسلمانانی سرا مزنیں اثر ءَ دور دات۔ ترقی کی راہ پر رواں دواں، ویژن گوادر، ڈیولپمنٹ گوادر۔